daawadayaal meel kasta oo naga daawanaysaan waa barnaamijkeena fanka iyo suugaanta oo hadaan oo kalaad ka daawataan telefishinka madaxa banaan ee Bulsha TV xaruntiisa magaalada Borama anoo ku sugan magaalada Jijiga xarunta dawladda deegaanka Soomaalida Itoobiya daawadayaal caawa waxaan wareysi la yeelanaya xidigaha Jijiga oo caawa barnaamijka marti igu ah hadaan dhinaca ka soo bilaabo waa Faisal Munir waa Salman Nuura waa Sultan Seraar iyo Xariir dabcan intan daada yar caawa inoo fadhiya barnaamijkeena waxa inoogu fadhiyaan aniga iyo daawadayaashaba inay nalulaan haddii heeso uga noqoto iyo haddii dhinaca kale ay suugaantoodaba noqoto heeso fara badan oo barnaamijkeena ayaad ku daawan doontaan waxaan jecelahay ka hor intaanan heesaha iyo suugaanta iyo hawlaha kale u gelin inaan ku soo dhaweeyo fanaaniintan da'da yar ee muddooyinka ugu dambeeyay geyga Soomaaliyeed aad looga aqaano in barnaamijka fanka iyo suugaanta iyo studio Bulsha TV dabcan caawa waxaan nigula suganahay magaalada Jijiga waxaan idinka soo kicitimay magaalada Borama xarunta gobolka Awdal ee maamulka Soomaaliland dabcan waxaan jecelahay inaan nila yeesho in wareysi in soo dhawaada marka hore ku soo dhawaada barnaamijka fanka iyo sidoo kale in Bulsha TV ba in soo dhawaynta kadib caawa dabcan waxaan isleeyahay su'aalaha iska bada oo fanaanka staaba heesihiisa iyo daawadayaasha wada damaashaydaan waxaan jecelahay intan in soo dhaweeyo inaan hees barnaamijkeena daahfur uga dhigano Sultan ba qaada heestaas waxa la dhahaa gurigal erayada iyo laxanka iyo waliba muusiga yaale aad baad u mahadsan tahay marka koowaad waad salaaman tahay waana ku soo dhaweynaynaa haddaan nahay shacabweynaha DDSI aad baan kuu soo dhaweynaa marka hore kusoo dhow baan ku leenahay heestan waxaa sameeyey Abun Xuseen Sheekh Biixi laxanka anigaa saaray muusigana saaxiibka Muuliid baa tumay marka gurigal baa la yidhaahdaa daawadayaashaynu ku soo dhaweynaa heestaas gurigal ee daawasho wacan
goobti ajoob waana tilabada gani qof wareegaya jacaylka oo gool idiir gama oo hubna hayga gabi jacaylka uu geesiyo gees buu maraya waana adiga gabadhiya midalay gulbinaya gacantaada yidhi midalay gulbinaya gacantaada yidhi midalay gulbinaya sida geed ku yaalla qawd calama hoos geedhay iyo ubax yaalo wada guda gacal iyo asxaabiyo waalidiina gulbinaya ina geesa wadayaal intaas hadaan kaga nimaano heesti koowaad ee barnaamijkeena fanka iyo suugaanta daahfur u ahayd ee gurigal waxaan ku soconayaa fanaaniinta caawa barnaamijka marti iigu ah halka ay Faisal baan tagaya dheema ma soo qabanayaa iminkana waa hees cajiib ah marka dhinac loo eego aad bay u shidan tahay macal kilibkaadu duubtay marka kolay sii faahfaahin maayo adigii daawadeesha ayaan idin siinayaa fursad ereyada iyo laxanka iyo weliba muusigiya sameeyay waad mahadsan tahay marka hore halkan waxaan ka salaamayaa TV-ga bulsho marka xigta waxaan salaamayaa shacabweynaha Borno adigana si wanaagsan baan kuu soo dhoweyneynaa anigoo ku hadlaya magacayga magaca fanaaniinta iyo magaca bulshooyinta u dhalatay dowladda deegaanka Soomaaliya Ethiopia haddaan heesta u soo laabto heesta erayada waxaa sameeyey saaxiibkay Abgaal Caamir laxankii muusiga waxaa sameeyey Caftaax Muxtar marka kolay sheekadu heesta qiisa ku timiday oo abwaanka kolay insha Allah dad fursad isku yeeshaan ka sheekeyn doona haddii la yidhaahdo wabillahi tawfiq waa tahay daawadayaal heesta uu Faisal codkiisa leeyahay ee dheeman ku soo dhawaada Demani, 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 demani.
سدي عاشقو سدبا وقو سيهر قالو هادو هادو نعب كلا داح قالو هادو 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 نعب كلا داح قالو ماركي لابا وعاد لابا وعاد ديبتو سدار سدي عاشقو سدبا وقو سيهر قالو هادو هادو نعب كلا داح قالو هادو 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 نعب كلا داح قالو سنبا وما كلا دنسا لما نهادي ديو ودا قيب سادا دو حابا ودا قيب سادا دي ديو ودا قيب سادا دو حابا ودا قيب سادا نبا وما كلا دنسا لما نهادي ديو ودا قيب سادا دو حابا ودا قيب سادا دي ديو ودا قيب سادا دو حابا ودا قيب سادا هاي الشيب دارتني رمبا دقح كوچوكتو تبانو غاقي صوني هاد ماي ديريفكيو عدد شنكيدو دماني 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 هاي اشي دارتني كمبا داقاح كوچوكتو تبانو غاقي صوني هاد ماي ديريفكيو عدد شنكيدو دماني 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 هاي اشي دارتني كمبا دقاح كوچوكتو تبانو باقي صاني هاد ماي ديريفكيو عدد شنكيدو دماني دماني waatay daawadayaal hadda aan ka soo noqono heesta labaad ee uu noo qaaday Faisal Munir iyo Dheeman in waxan ku soo noqonayaa sidoo kale xariir in waxa jirta hees ladna la dhaho ereyda iyo laxanka iyo waliba muusig iyo cod kulli damxan waa adiga bismillaahir rahmaan rahiim ereyda iyo laxanka waxa leh aadan shaabaan aadan sheekh badir muusiga waxa leh saaxiibka haynuk atlabaajo kulli adkun kulli waa aniga daawadashiin ku soo dhaweena xariirow anaga iyo Faisal iyo Salma iyo Sultaanna waan kula jeebineyna daawadaal ku soo dhawaada
صب فرحة دولها مركز هذا الكوقي حي سوبه بين انت أنيق لندي روح قدر انت ذا وفعك رسي ما بمانا دمرك غيرك فرح صوب حي ساي أما وطوق لندي حدك تي قرني قناتي يردي من غالي شنتك أردو دبال الله في مدير تهي سلمان هذا نتجي يا دانتات أيان سوق بنا يا سلمي إريده يلا حنكية موسيقى يتبعا إريج مرك الله إيه دانتات تبعا وحبو سرباب وطبعا فليا دا وضيش هذا شرح يدون تا عبد ما تنتهي معه عبد بنكو سلام يا أستن دانتات إريدا أحس كلا أبوه نهرجله محد هرجله لحنكة موسيقى موسيقى نحى كلنا نقول لي حسب فرح أتكينا دواني I'm a man, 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 I'm a man,
waxaan soo qabanayaa Huseema iyo Faisal erayda iyo laxanka iyo muusiga iyo daawadayaasha intaa baad igan kugu soo wareejinaya waa tahay nimco waa maasan tahay heeskan Huseema erayda waxa iska leh ween abwaankan aad saaxiibka u nahay abshakur allah yahdi muusigana waxa kullaray Mowlid Xasan Faarax laxankana waa ani heeskan abwaanka اللحن كان والله سميه مرمر عاد طبعا مركا هيس كان هبلها كعي قرني وكشي كانيسا يعني وقف اد استعلى ذن ويعني سو كو بحواي مركا يعني ما انا صدا كو جعلا مر لو هذا سين كو سو نقن كراويان هيسكو مركا وسا هيس كان احسن I'm
halkii kugu dhiirnaa sidii uma helaade harab indhihi u qaday inay hal maruun arkaan aybada jahaagayo eddaydii kugu maqnay jahaagayo eddaydii kugu maqnay qubsi ma joogtiro inay ku haleeli waydaan oheyoga yaabaya Hubsi ma joogtiro
أودير أنت أصلاً كقصور نقوني يا فيصل منير ونسيحية ونكعية الله إله هم بليو وهز شعيل كصابسن سربيب كصابسن سومالي وبنية نبي ميلشيا وقاتو مركلة سلطان ما قصور نقوني يا هز وح شرتا عندها نور كسيد على رهو إريدة يلا حنك يا موسيقى يولي بقى هز تو حي كسيد يسوت كله عندها وكان مقف على أجي ما لفيرني يا ما لسور لادني عادي جدا وضعشة يعني يديك صور ويني aan aad badum haasan tahay heesta indhaha nuurka sida aan waxa sameeyay abaan xuseen sheekh biixi oo halkan si aad uga salaamayo oo abaan anaga dhalinyaro ahaan tanada ilays bandi khaasno ah ayaa sameeyay heestan aan laxankan asaga saaray muusiga ilays xasan baatoobe marka heestu waxay ka hadlaysaa qof ka tagay macnahe ka tagay ha haday socoto diyaarada siibta samada lala raacay jaceelkan si loo marka ميان كسم رادي دد أصحابي سولو تشانا يا يوم ميان كسم راسون ميان كعب ها مركز سنو عاسويا هاي سمبا بيغا حيدت كديغا سيدا امدان كسلي بداية نسعون سلام اي دارت حيدت كديغا سيدا مدان كسلي يرتي سابا ديدو هاي سمبا بيغا حيدت كديغا سيدا امدان كسلي دايل سعود سلام درت حيدت كديق سيدا مدان كسلي نحن قصيدة مدي سايتي دوه سو كذا كسيح انترى مدى أصل ضدح كسو سرلي سورة ذا قرحون سلام مدجيري سيدا مدي سايتي دغه سو كذا كسح انترا مدى اصل ضدح كسو سرلين سوره ذا قرحون سلام على جيره هاتي سعطي ديار رسيب تسمد للرعدي شعيل كنسلون سيده بنها ميان كزم راس ميان كعبا ميان كزم را حسمرين حسمرين ولا ري حسمرين شعيل كسبي سيادون سبقينين حسمرين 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 ولا هادوي سعطوي ديار رسيب تسمد للرعضي شعيل كسلون سيده بندها ميان كسم راس ميان كعبا ميان كسم را حسمرين حسمرين ولالي حسمرين شعيل كسوغي سيادون سبقينين حسمرين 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 ولا سبا ديدو اهيد سنبقيقا
ايدت كديق سيدا امدان كسلي دداي لسعن سلام درت ايدت كديق سيدا امدان كسلي يرتي سباده دو اهي سمبقيغا ايدت كديق سيدا امدان كسلي دداي لسعن سلام درت حيدت كديق سيدا مدان كسلي دحن وكسيدا مدية ساية طيا ربوه سو كذا كسي حنجرا مدى أصغ ذا دحا كسو سرلين سورة ذا قرحون سلام ذا تشير سيدا مدي سايتي ربوه سو كذا كسي حنجرا مدى صغدا دحل كسو سرلين سورة ذا قرحون سلام ذا تشير عدي صعفي ديارة ذا سيب تسمى ذا لعلي شايل كنسلوني سيدي بنها ميان كزم راس ميان كعبا ميان كزم راس حسمرين حسمرين ولا ري حسمرين شايل كسوغي سيادون سبقين حسمرين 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 ولا waatay daawadayaal wali waxaan ku guda jirnaa barnaamijkeena fanka iyo suugaanta caawa daayirtana ay ugu martiday yihiin oo arkayseen heesba heesta aan soo qabtay inay ka macaantahay tii hore wali fari kama qodan barnaamijkeena fanka iyo suugaanta ka nagala socotaana waa telefishinka madaxa banaane Bulsho TV aniga ku sugan magaalada Jijiga xarunta dowlad deegaanka Soomaalida Ethiopia
barnaamijkeena fanka iyo suugaanta caawa da'yartana ay ugu martiday yihiin oo arkaysiin heesba heesta aan soo qabtaa inay ka macaan tahay tii hore wali fari kama qodan barnaamijkeena fanka iyo suugaanta aad nagala socotaana waa telefishinka madaxa banaane Bulsho TV aniga ku sugan magaalada Jijiga xarunta dowlad deegaanka Soomaalida Itoobiya xariiro waxaa jirta hees la dhaho dareen erayada iyo laxanka iyo muusiga iyo waliba dareen tolo mid adiga ku qosaysa mad bulshadaadu qaadiba mid si abwaanku iska sameeyay haye een aad baad maasanta horta kulli heesta dareen waxa sameeyay abaana saaxiibnahay waxa la dhahaa abaana Cabdi Naasir Daali kulli heestu waa hees ka shaqeynaysa dad kala maqan een laxanku waa aniga muusiku waa saaxiib ka heeno kadlabaajo marka kulli heestu waa waxa ka shaqeynaysa dad kala tagay haa waatay daawadeel ku soo dhawaada heesta dareen iyo codka xariir Yeah.
وحن كوسي سعاني ناون سوغانتي سلمي فنانين تواحي كرتا ان ولبي قبضاها مركلا فيرين ايام ويلها حدونا هالنقطة ان قفل لبس بوكالا اديق اللبس كيد لايضا هوي كسو جيتاو اديق كسلمي اهان وكو قنعيا كلي كلاريس بادن باكراتي عسان نقوتو مدو عطان كلار كاادس لايضا مركي سلمي حرنطو ومركي اقودن بي وشيدن تاي محادة ذن كتا اذباد ما تنتهي احان اولا الله مدب كفان تدل له ايان اد جعلها وان كتينه حرب اه واحد كله او جبتها فنان بفنان بوتاغيره ادي فنكا فنانين تجيرو اي فنكو اورنكي يي سوماليت متكيت اورن كتا فنان وكتا جنتان بفيورا ما مقلان كيتن كل الله تاسنا سلمي هيت هلكاس يفي سلمونير بان تغيا ان وحد بان سو قبانيا اريد يلحن مال كل برنامج كان ينت هيسا بان كو غودو جينو هيس بي هيس تي كدارين هيت ان بد نغ سو توريسا طبعا ان وحن جعلاي كورنتان هيس تي غودو غلين جعلك سيت كو تين فيصلو وحا جيرا نيم با فكر بو قبا جعلك قف با كورونيا وان اسكو فيخناي قف با كورونيا اه هي سو مرين نيم با فكر بو قبا أنا أقول لك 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 أنا أقول مركم لحن كان واحد سميه ملحن كيوينا إبراهيم عبد المؤمن موسيقى كان واحد ساري بلا عثمان سلاميان
تانا داوداشين اوسي دينينا ساي نولا قيب قاتان شان افتابو ارماني باها تايو اولاد باركو دقا ارمون نفسي باحد ويلي انتو برادا دحقابو ارمي بلبشان افتابو ارماني باها تايو اولاد باركو دقا
كليل بوتي وآد بيت كليك ليشي سمان سمان يا عكليقي ضرورا إتاد ويلكليل بوتي وآد بيت كليك ليشي سمان سمان كوني كليقي برورا انتاد ويلكليل بودي وآد بيت كليق ليشي سمان سمان وعن كليقي برورا ترى فيصل سو كلي كمان برورن الله يليه واهس كل آموسي تواضيشة ولي واحد نقد داون السام وتلفشين كم هذا حبنا بلوش تي في برنامج كيني فن كي سوغانته أيام كوجد كنا داير تواضر كي ساهس بس بيكم عانت هاي كل شعالي كي بعاوي استبقى لي درين كي هولي أدونك أدونك بتحصلوا بهن يايا وربحين كستابة وحي حبارسن تاي فنان كي أنت وهايو إني قلوا واحدين وحال راها فنان كي يوريوبا وحاويان أفيان كي بلشيدان أوران كرا مركا تيوم باين ودنا ولي إن سلمان هدنا إيميكا هاسكا لتشعالها إنا ينو قادو وحال راها كل تشعالي كي باعاو استبقى لأي دران كي هاولي أدونك أدونك باتاسا لو باهان يايا وربيحين كستابة وحي حبارسن تاي فنان كي إنتا وهايو إني قلوا واحدين وحال راها فنان كي يوريوبا وحاويان أفيان كي بلشيدان أوران كرا مركا تيوم باين ودنا ولي إن سلمي حساب تشعال باتري maxsa wallahi de i don't know ma garan karo ereyada iyo laxanka iyo muusiga ayaa leh nooca ereyada waxa iska leh abwaanki maxamed maxamed hargeele laxanka waxa ku laray abwaanki weena ibraahim abdu muumin ha musuqno waa murid xasan faara marka codkana waa aniga oo wada damashadeena حسابك عيل يا يا افتي ذاك حاضره
شعيل شعيل شيدك وحيمي بان حوار فوق لا تقول شعيل شعيل شهيدك وحيمي بان حوار فوق لا تقول حريدان دحرى عيان متكيان مشين بقي قلبي قاح وحسلي لها ها هي أم النقن حلو حكيسب لي مقرن متكيان حشين بقي قلبي قاح وحسلي لها ها هي أم النقن حلو حكيسب لي مقرن مدحي صولة حصوصتي وري ترتران حبيبي مركاني دا حياتي معاني دا ونفطي دا حفيدا يسير الله وحيدك صوبحي شعيلك مدحي صولة حصوصتي وري ترتران حساب جعل بينو كسو نقنينا دينا حصل دا ما كسو نقنيا وحالا دل يتبت ووطن كي يتبت إريادة يلاحن كيالي يولي بموسيكا هستن وحا إريادة إسكالي أبوان حسين شاق بيحي أن لحن كانيقا ساري موسيقى وحاتو ميهي نوك هالباتو مركا إنكستون دل يتبت كالتشوغنا ديقا جعل كاقو دايما أنو يقدل نولي ها بيلا هستو وقف قام قنو معنه دي لتبايها مركا وندا وندا ما فتشة فتشة ما يلزاري متى كاغر كش بميك ماني ملابسة سيدا مردري مدى ايو دوبو بحيو لاغو حدر دوري يدوح يدوروك مريان وشالي توداد مري حالتنا كل بدأ ايان ودو قلامه دوك شعيلة لي وشالي توداد مري حالتنا كل بدأ ايان ودو قلامه دوك شعيلة لي
سلطان أنك صار نقلنا لونكال هي حرير إريدة يلا حنك هي موسيقى هي هاي صار لونكال إريدة يلا حنك واحد سمعي أبو حسين شيخ بيحي موسيقى هاي نوك الله باتشو كل هاي سنة وهاي س قف مع الواي قوادي ثلاثة نوك راح يروح في فبراير كيوس هاي كيو حوك اسمع الموسيقى هاي مر كاوي حوري ماشي أدور كيو كل انتين بوري وبحي ديك دي قاعدة مر لونكال عنلو جيري مر أختار هذا لو جيد مر فعل قلق وسطي ده مر بلا يوم نقول تلو قل ده استنوا عسويين إن شعالك يا درينك هو ذا إياه محل رنشر هيفسي جها فربطه شعالك وقلبه ميته إنه ينقله أما هو ذا إياه دولك سريرتي يا ملك عليه متكود دونا عن نقله كلي هسمع عنه نقدر داو ضيال إما كنا دونكال إياه حرير عدك إياه حلك فرسما ذا أيه نكذا البنينا صبور كنودي ايدي كروه ديبي مني شكر يحو تقاقو بودي هذا لغانوكي ايقا نقو دمبال وغي ايقا نقو دمبال وغي
نلوشي أبتاحي كدعيو متكلمي كدعيو متكلمي وانا دودي نراد كدعيو متكلمي وانا دودي هيدا وضيال قنتي يجب جبدي برنامج كان شعلة هاي أنصوا قاري وحن شعلة فنانين تأينا فرصة سيو أيك السلامان عيد كستوي شعلي ندين نقطةين أبوانين توضي عيد كستو كالين كسيس سوغان تودا فيصل بانك صو بلابر يا سئم حايدون وجو بلابر يسوعنا عيد كستو مهد علنا عيد كستو سلام يو بسم الله الرحمن الرحيم مركور وح سلام يا نمعو هي بحدا متقانة تي في عن بلشو dhamaanti ma di salaamaya farsamayaqaaniinta kamaramaaniinta iyo editorada intoodaba waxaan salaan qaaliya xagan oo gaaraya shacabka reer Borama waxa kale oo salaamaya dhamaan intii muqayga iyo mataqaana maqalkayga oo garanaysa waxa kale oo salaamaya dhamaan fanaaniinta Soomaaliyeed meel kasta oo ay ku sugan yihiin waxaan xagan salaan gaar ah uga jeedinaya abwaanada deegaanka abwaanka ugu horeeyay Xuseen Sheekh Bihi عم شكور الله يهدي هذا شيء خوادر هرجل حسير شيء أضوه هل كان كمسو كوبي كره وحكرون هل كان هذا وسلام يا كاميرمان أنت ESTV علي شريف علي جدولة أحمد يرى أضوي قارك الله بدن وأنا حان كسو كوبي كرين هل كان وحنا يدنا كسلام يا هو يدي معن وأنا المركز تبعني اللاوين وأنا ذو جعلاي مركان أنت أسم كسو جاب جبيني وبالله توفيق بسم الله الرحمن الرحيم كو أذن كسلام يا نمعة لما أنا مدرسة مالي ملكة كوكلا نوليهين جارها من أذو حن سلام يا دولة ديجان كسلامي دي توبية جارها أيضا ك جارك علي بولس كملكة كوكلا شوكان حن أذو سلام يا أربعين تا استيفي وحاكلون أذو سلام يا تيفي قبل شو مقالة بورمي أصبرت أصلا كي أبحيا ان واي هي ادود ما سنتها فرصه ان سيسي سلامته مركو كوبد حالك كسلاميا ان امده الصوماليه ميلو بيد دفاع عالم كجوكتو ان غارها شعبينها ريتوبيا ان شعب دي اس اي ايادو سلاميا كحكتو حان سلاميا ان شعبينها تمريد الصوماليان ان غارها شعب مده بربرم تي في كبوتو ان سغو سلاميا ان انت واحد وحن سلام يا دمان كو حادل ديغانكا ان خاصه كو حدي ليسبندو كو حديده اد بن سلام يا
ان شغاله هي ستيفي انا كل ريبينين دمانتود ادبنا ودا سلامي اهلدي دي قرابدي دي فاميلي جيجا ادبنا سلامي اصحابتي دي قاليغا ادغنا سيغران كو سلامي ود ما سنتهي بلا رحم رحيم كو وحن سلامي نم عمر او يهر فدي دعاوا وحا كلون سلامي كو حد ولي ديغان كسومالي دي توبي ميلك ستي جوغان وحا كلون سلامي فنانين تصوماليدا ميلك ستي كوسوغيين waxaa kala salaamayaa abwaanada anuu kala reebin Soomaaliyeed meel kasta ee caalamka joogan waxaa kala salaamayaa oo salaan gaar ah halkan uga dirayaa abwaanada deegaanka Soomaaliyeed Itoobiya ee ku Hussein Sheikh Bihi aan Sheikh Abatir hadda shukuur Allah yahdi Hassan Sirji ee Abdul Nasir Dali adu im halkan kuma soo koob karday waxaa kala salaamayaa ehladii qaraabada aanu kala reebin oo kala qadqaadin waxaa kala si gaar u salaamayaa shacabweynaha reer Boorama حكرون سلام يا عمر لو تقصون هذا نم عمر ويرفض أنت ساين كجباحية والسلام عليكم ورحمة الله وبركاته. جود هانا خيارتنا ضاوني ساين تسوح إنه أوجد البرنامج كأن فنك أي سوغانتا وعاب مرتي إيجوين ده ضير كم إذا كوح ذا إلى إسبانيا كأساسا مجال تشجع حرمة الدولة ديجان كسومالي دي توبيا ضاو ضيال لنا كمرضى وحق عن مقول إيجسي أحمد يسوع كلاين فتح على شريف برنامج كان إنه waqti kan oo hawl galo oo xiligan soo gaarana waxa barnaamijka gacan mugla iga siiyay soo kale maxamed farxaan in sidoo kale isagana u mahadcelinaya maxamed farxaan aad iyo aad in waxaan la socodsiinaysa aniga oo nimaa Umar Hussein waa baahda bulsha TV iyo daada yar caawo barnaamijka igu martiya oo nabad galiyo